ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇلۇغ رامىزان ئېيىڭلارغا مۇبارەك بولسۇن. رامىزان ئېيىدا قىلغان ئىبادەتلىرىڭلارنى ئاللا قوبۇل قىلسۇن. تۇرمۇشۇڭلارغا خاتىرجەملىك، خىزمىتىڭلارغا ئۇتۇق تىلەيمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىنى رامىزاندا ئۇيغۇرلارنىڭ دىنىي ئەركىنلىكىنى قوغداشقا چاقىردى. ئۇيغۇر مۇتەپەككۇرلارنى خاتىرىلەش ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئىستانبۇلدا ئېچىلدى. تۈركىيەنىڭ ئەڭ چوڭ جامەسى ئېچىلدى. رۇسىيەنىڭ بىر يولۇچىلار ئايروپىلانىغا ئوت كېتىپ، 41 كىشى ھاياتىدىن ئايرىلدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى رامىزان ھارپىسىدا مۇسۇلمانلارنىڭ ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىغا خەت يېزىپ، مەزكۇر ئورگاننى ئۇيغۇرلارنىڭ دىنىي ئىبادەت ئەركىنلىكىنى قوغداشقا چاقىرىش ھەرىكىتىنى قوزغىدى. مەزكۇر تەشكىلات 3-ماي كۈنى ئېلان قىلغان چاقىرىقىدا شەرقىي تۈركىستاندا ياشايدىغان ئۇيغۇر، قازاق ۋە باشقا مۇسۇلمان خەلقلەرنىڭ كەمسىتىشكە، دىنىي ئىبادەت ئەركىنلىكىنىڭ ئېغىر چەكلەشكە ئۇچراۋاتقانلىقى، كىشىلەرنىڭ دىنىي ئېتىقادى، مەدەنىيەت تونۇشى ئۆزگەرتىلىپ، دۆلەتكە بولغان سىياسىي ساداقەتمەنلىكىنى قولغا كەلتۈرۈش مەقسىتىدە قايتا تەربىيەلەش لاگېرلىرىغا قامالغانلىقىنى بىلدۈرگەن. چاقىرىقتا يەنە خىتاي دائىرىلىرىنىڭ رامىزاندا رېستورانلارنىڭ دەم ئېلىشى، كىشىلەرنىڭ مەسچىتلەرگە بېرىشىنى چەكلىگەنلىكى، ئوقۇغۇچىلار ۋە پارتىيە ئەزالىرىنىڭ روزا تۇتۇشىنى مەنئى قىلغانلىقى تەكىتلىنىپ، مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ۋە كىشىلىك ھوقۇقىنى قوغداشقا مەسئۇل ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى ۋە ئۇنىڭ مۇستەقىل كىشىلىك ھوقۇق كومىتېتىنى ھەرىكەتكە ئۆتۈشكە چاقىرغان بولۇپ، ئۇلار خىتاي ھۆكۈمىتىنى شىنجاڭدىكى ئېتنىك مىللەتلەرنىڭ دىنىي ئەركىنلىك ھوقۇقىغا ھۆرمەت قىلىشقا ۋە ئۇنىڭغا كاپالەتلىك قىلىشقا، جازالاشنى توختىتىشقا، پەقەت كىشىلىك ھوقۇقنى تىنچلىق بىلەن يۈرگۈزگەنلىكى ئۈچۈن جازالاشقا خاتىمە بېرىشكە چاقىرىشى كېرەك. مۇسۇلمانلارنىڭ ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىغا ئېلخەت ئەۋەتىپ، ئۇيغۇر رايونىدا جازالاشقا ئۇچراۋاتقان مۇسۇلمانلارنى قوللاشنى تەلەپ قىلىشقا ئۈندىگەن. ئىسلام دۆلەتلىرىنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارنى كەڭ كۆلەملىك تەقىبلەش، تۇتقۇن قىلىش، باستۇرۇش ۋە لاگېرلارغا قاماش ھەرىكەتلىرىگە سۈكۈت قىلىپ كېلىشى غەرب ئەللىرىنى ھەيران قالدۇرغان. يېقىندا ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىنىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ مۇسۇلمانلارغا قاراتقان سىياسىتىنى قوللايدىغانلىقىنى بىلدۈرۈشى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ قاتتىق تەنقىدىگە ئۇچرىغان. 2019-يىلى 5-ماي كۈنى ئىستانبۇل تۈرك ئوچاغى يىغىن زالىدا تۆتىنچى نۆۋەتلىك ئۇيغۇر مۇتەپەككۇرلارنى خاتىرىلەش ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈلدى. يىغىننىڭ ئېچىلىش قىسمى تۈركىيە ۋە شەرقىي تۈركىستاننىڭ ئىستىقلال مارشى بىلەن باشلاندى. ئېچىلىش نۇتقىدا ئاكادېمىيە رەئىسى پروفېسسور دوكتور ئالىمجان ئىنايەت ئەپەندى ئالدى بىلەن پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭ دوپپا بايرىمىنى تەبرىكلىدى ۋە بۇ قېتىمقى يىغىن مەخسۇس خىتاينىڭ جازا لاگېرى ۋە تۈرمىلەرگە بىگۇناھ سولانغان ئۇيغۇر ئەدىب، يازغۇچى ۋە تەتقىقاتچىلىرىغا بېغىشلانغانلىقىنى بىلدۈرۈپ، دوتسېنت ئىلھام توختى، پروفېسسور ئابدۇقادىر جالالىدىن، پروفېسسور راھىلە داۋۇت ۋە يالقۇن روزى قاتارلىق خىتاي تۈرمىسى ۋە جازا لاگېرىدىكى مىللىي ئاقارتىش جەڭلىرىنى يېقىندىن تونۇپ چىقىش بىلەن بىرگە، ئۇلارنىڭ ئۇيغۇر مىللىتىنى ئويغىتىش يولىدىكى پىداكارانە ئىش ئىزلىرى بىلەن تونۇشۇپ چىقىشنى ئوتتۇرىغا قويدى. ئىستانبۇل تۈرك ئوچاغى رەئىسى دوكتور جەزمى بايرام ئالاھىدە سۆز قىلىپ، ئۇيغۇرلارنى تۈركىيەدە تونۇتۇش، بولۇپمۇ ئۇيغۇر زىيالىيلىرى ۋە ئۇلارنىڭ ئەسەرلىرىنى تۈركىيە خەلقىگە تونۇتۇشنىڭ بەك مۇھىملىقى، بۇ تۈر خىزمەتلەردە ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ ۋەزىپىسىنىڭ ئېغىرلىقى، بۇ خىزمەتتە تۈرك ئوچاغىنىڭ يېقىندىن ياردەمدە بولىدىغانلىقىنى بىلدۈردى. مۇھاكىمە يىغىنىدا ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى دوتسېنت دوكتور راھىلە قەشقىرى «ئۇيغۇرلار ئۈچۈن قىممەتلىك ئۇستاز پروفېسسور راھىلە داۋۇت» تېمىسىدا، ئەگە ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى پروفېسسور دوكتور ئالىمجان ئىنايەت ئەپەندى «ئۇيغۇر خەلقىنىڭ ۋىجدانى ئىلھام توختى» تېمىسىدا، ياپونىيەدىن چاناققەلە ئۇنىۋېرسىتېتىغا كېلىپ تەتقىقات بىلەن شۇغۇللىنىۋاتقان دوكتور ھاجى قۇتلۇق قادىرى «ئەدىب ئابدۇقادىر جالالىدىننىڭ ئىجادىيىتى ۋە مەنىۋىيىتى» تېمىسىدا، ئەگە ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى دوكتور مەغپىرەت كامال خانىم «يالقۇن روزى ۋە مىللىي ئاڭ» تېمىسىدا، دوكتور پەرھات قۇربان تەڭرىتاغلى «ئابدۇرېھىم ھېيتنىڭ ئىجادىي ئەمگەكلىرى» تېمىسىدا ئايرىم-ئايرىم دوكلات سۇندى. يىغىن ئاخىرىدا ئاكادېمىيە رەئىسى پروفېسسور دوكتور ئالىمجان ئىنايەت خىتاي ھۆكۈمىتىگە خىتاب قىلىپ، خىتاينىڭ جازا لاگېرى ۋە تۈرمىلەردە ئېغىر روھىي ۋە جىسمانىي قىيىن-قىستاقلارغا ئۇچراۋاتقان دوتسېنت ئىلھام توختى، پروفېسسور ئابدۇقادىر جالالىدىن، پروفېسسور راھىلە داۋۇت ۋە يالقۇن روزى قاتارلىق مىڭلارچە بىگۇناھ شەرقىي تۈركىستانلىق تەتقىقاتچى زىيالىيلار، بىلىم ئىگىلىرى، ئەدەبىيات-سەنئەتچىلەر، تەنتەربىيە ساھەسىدىكى چولپانلار، داڭلىق تىجارەتچىلەر ۋە مۆتىۋەر دىنىي زاتلارنى شەرتسىز قويۇۋېتىشكە تەنبىھلىدى. بۇ خىل شارائىتتا ئۇيغۇر قاتارلىق شەرقىي تۈركىستانلىقلارنىڭ مۇستەقىل دۆلىتىنى ئەسلىگە كەلتۈرۈپ، خىتايدىن مۇستەسنا ھۆر ياشىماقتىن باشقا چارىسىنىڭ قالمىغانلىقىنى تەكىتلىدى. 2013-يىلى ئىستانبۇلدا سېلىنىشقا باشلىغان 63 مىڭ كىشى بىرلا ۋاقىتتا ناماز ئوقۇيالايدىغان تۈركىيەنىڭ ئەڭ چوڭ جامىسى بۈيۈك چاملىجا جامىسى ئېچىلدى. بۇنىڭدىن 6 يىل ئىلگىرى قۇرۇلۇشى باشلانغان ۋە مۇراسىمغا يەرلىك ۋە چەت ئەللىك مېھمانلار تەكلىپ قىلىنغان جامەدە كۈن بويى قۇرئان كەرىم تىلاۋەت قىلىنىدۇ. ئوسمانلى ئىمپېرىيىسى سەلجۇقىيلار دۆلىتىنىڭ بىناكارلىق ئۇسلۇبلىرى بىلەن ھازىرقى زامان قۇرۇلۇش تېخنىكىسى بىرلەشتۈرۈپ ياسالغان كۆركەم بىناكارلىق قۇرۇلۇشى بىلەن ئىستانبۇلنىڭ ھەر بىر نۇقتىسىدىن كۆرگىلى بولىدىغان ھەيۋەتلىك بۈيۈك چاملىجا جامەسى شەھەرنىڭ يېڭى سىمۋوللىرىدىن بىرى بولدى. ئىچىگە كىرگەن كىشىنى خۇددى ئىستانبۇلنىڭ سىمۋولىغا ئايلانغان ئوسمانلى ئىمپېرىيىسى دەۋرىدىكى پادىشاھلار تەرىپىدىن ياساتقۇزۇلغان جامەلەرنىڭ داۋامىدەك ھېس تۇيغۇلىرىغا چۆمدۈرۈۋېتىدىغان بۈيۈك چاملىجا جامەسى قۇرۇلۇش ئۇسلۇبىدىن ھەر بىر بۆلۈمىدىكى ئەڭ نازۇك قۇرۇلمىسىغىچە كىشىلەرنى ھاياجانغا سالىدۇ. 5-ماي موسكۋادىن مۇرمانسكقا ئۇچماقچى بولغان يولۇچىلار ئايروپىلانى كۆككە كۆتۈرۈلۈپ، ئۇزۇن ئۆتمەيلا تېخنىكا سەۋەبلىك ئايرودرومغا قايتىپ جىددىي قونغان. ئايروپىلان قونۇش جەريانىدا ئارقا تەرەپكە ئوت كەتكەن ۋە يولۇچىلار دەرھال تارقاقلاشتۇرۇلغان. رۇسىيە تاس ئاگېنتلىقىنىڭ خەۋىرىدە كۆرسىتىلىشىچە، ئايروپىلاندا 73 يولۇچى ۋە بەش ئايروپىلان خادىمى بار بولۇپ، 41 كىشى جېنىدىن ئايرىلغان، 37 كىشى قۇتۇلۇپ قالغان. ئۆلگەن كىشىلەرگە 15300 ئامېرىكا دوللىرى، يارىلانغۇچىلارغا 7650 ئامېرىكا دوللىرى تۆلەم بېرىلىدىكەن ھەمدە ۋەقە يۈز بەرگەن رايوندا 3 كۈن ماتەم تۇتۇلىدىكەن. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.